دنيا جا پئسا پيا اچن، راشن جا 13,000 وزيراعظم جا اسان جا اچن ئي ڪونه، ميسيج آيو آهي ته وڃون ٿا، چوندا بابا هي تنهنجو الفلاح جو ميسيج آهي، توکي 13,000 ڪونه ملندا، هتي ڊوائيس ڪونهي، فلاڻي وٽ، فلاڻي ڏانهن وڃ ته هلاڻي وٽ، عاشق وٽ وڃ، معشوق وٽ وڃ، هاڻي معشوق شر وٽ وڃ، پڇا ڪريان سنگت ساٿ مان ڪنهن جا ڪنهن جا پئسا آيا آهن. هيلو. السلام عليڪم ڀورا خان ڪهڙا حال خير تيار ڏي خبر اهي وزير اعظم وارا پئسا تنهنجا آيا آهن ڇا ها تو کڻي ڇڏيا آهن ٺيڪ آهي ٺيڪ آهي ڪال ڪٽ ڪال ڪٽ هن باغي کي پئسا ملي ويا هليا اصغر کان پڇا ڪريان هلو السلام عليڪم اصغر ڪهڙا حال آهن خوش آهين اڇا ۽ ڏيو خبر اها وزير اعظم راشن جا پئسا توکي مليا آهن ڇا ها توکي ملي ويا آهن هل ٺيڪ آهي ٻيو ڪو ڪم ڪونهي ڪال ڪٽ ڪال ڪٽ جيڪي ملن ٿا سي وڻن ئي ڪونه ٿا هاڻي ڪنهن کي ڪال خالد کي ڪال ڪريان السلام عليڪم خالد ڀاء ڪهڙا حال خير تيار طبيعت ٺيڪ آهي ادا ڏي خبر اهي وزير اعظم پئسا تون ناهي لئين تون مون تو چيس ڄائي ڄم کان ناهي لئين نااهل ماڻهو ته پنهنجي پوي ڪونه. ڪال ڪٽ، هل، هل. هي نااهل ٿيو آهي. مون کي نياپو آيو آهي تڏهن پئسا ڪونه ٿا ملن. هاڻي ڪنهن کي ڪال ڪريان؟ ها، چينا کي ڪال ڪريان، چينا کي. سلام عليڪم. چينا ڏي خبر توکي پئسا مليا آهن ڇا؟ اهي راشن ڪارڊ وارا. ها؟ توکي مليا آهن پئسا؟ اڇا. سڀني کي مليا آهن، ڏوهه رڳو مون ڪيو آهي. هل ٺيڪ آ ڀاء. يار هي انڌير نگري چرٻر راڄ هر دنيا کي پئسا ملي ويا آهن اسان نياپو آيو آهي پئسا ڪونه ٿا ملن ڊوائيز وارن وٽ وڃ ته هو چون ٿا وڃ الفلاح وٽ آ الفلاح وارن ڏانهن وڃ ته چون ٿا وڃ جيز ڪيش وٽ آ جاز ڪيش وارن ڏانهن وڃ ته ايزي پئسي وارن ڏانهن وري ان ڏانهن وڃ چون ممتا وارن ڏانهن اسان جا اسان ڪهڙو ڏوهه ڪيو آهي سڌا سڌا اڪائونٽ ۾ موڪلي ڇڏيو آهي عزت سان ڪڍي ڇڏيون آهي ڊوائيز وارا پنهنجي ڪٽوتي ڪن پيا هر ماڻهو کان 1000 1500 جيڪو جٿي وارو ڏي اتي به سير پوي. بس يار وزيراعظم صاحب جيڪي پئسا موڪلڻا سڌا سڌا اڪائونٽ موڪلي ڇڏيو ايزي پئسا ته اڪائونٽ ٺاهيا پيا آهن جيز ڪيش ٺاهيا پيا آهن ته وري واڳون جي وات ۾ وجهي ڇڏيو اڳي بينظير وارا پئسا جيڪي اچن پيا سي ڪٽجن پيا ڊوائيز وارا انهن کي اونڌي ڇري ٿا پيا ڪوهن 1500 2000 2500 جٿي اچي اتي معنيٰ ان ڳيچي ۾ هٿ پيو آهي نڙگهوٽو پيا موڙين هاڻي مرد ماڻهو اهي ڦاٿا پيا آهن هڪڙا مرد زميندار اهي سنڌ بينڪ تي ائين بيٺا آهن، چاٻا هيٺ آڏين ويچارن کي ڏند ڪونهي وات ۾، ٽيڪس وارا پوڙها ٻوڙها سڀ اتي بيٺا آهن. ادا سڀني کي پنڻ تي هيرايو اٿم. سلام سلام الله ڪري خوش هجو.